شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بۇ رامىزان ئېيى بىزنىڭ ھاياتىمىزنى ئۆزگەرتىدىغان بىر ئاي. ئەمدى بىز رامىزانغا قانداق كىرگەن بولساق، شۇ ھالەتتە چىقىپ قالساق، بىز ئەڭ زىيان تارتقان، يەنى بەختسىز، تەتۈرپېشانە ئىنسانلاردىن بولۇپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ھاياتىمىزنى ئىنتايىن بەختلىك ھاياتقا ئۆزگەرتىدىغان، ئەخلاقىمىزنى ئۆزگەرتىدىغان، مۇئامىلىمىزنى ئۆزگەرتىدىغان، ئىبادەت قارىشىمىزنى، ئېتىقادىمىزنى ئۆزگەرتىدىغان ئايدىن، يەنى كۆپ قىسمى چىقىپ قالدى. شۇڭا بىز يەنە قايتىدىن بىر ئۆزىمىزنى بىر سەگەك تۇتۇپ، قالغان بىر نەچچە كۈندە بىز ئۆزىمىزنى ئۆزگەرتىش، ئۆزىمىزنى تۈزىتىشكە تېگىشلىك قانداق-قانداق ئىشلار قالدى بىزدە، قانداق ئىللەتلەر بار، مۇشۇنى بىر كۆرۈپ چىقىشقا توغرا كېلىدۇ. مەن بۈگۈن ھەر بىرىڭلارگە ئىككىنچى خەلىپىمىز بولغان، يەنى ئىسلام خەلىپىلىرىدىن ئىككىنچى خەلىپە بولغان ئۇمەر ئىبنۇل خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قىسقىچە ھاياتىدىن چۈشەنچە بەرمەكچى. ئەمدى بۇ قىسسە پەقەت بىز بىر ئاڭلاپ قويىدىغان، بۇ قۇرۇق رىۋايەتتەك، ما قۇلاقتىن ئاڭلاپ يەنىدىن چىقىپتىدىغان نەرسە ئەمەس. ھەر بىر پەيغەمبەرنىڭ قىسسىسى بولسۇن، ياكى بىر ساھابىنىڭ قىسسىسى بولسۇن، ياكى بىر ئىسلام ئۆلىمالىرىدىن بولغان بىرەر ئۆلىمانىڭ قىسسە ھاياتى بولسۇن، ئۇ بىز ئۈچۈن ھايات مەنھەجىمىز بولىدۇ. بىز شۇنىڭدىن نۇرغۇن ئۆگىنىشكە تېگىشلىك دەرسلەر، ئۆزىمىزنىڭ ھاياتىمىزغا ئۆزلەشتۈرۈشكە تېگىشلىك زۆرۈر بولغان ئۇقۇملار چىقىدۇ. شۇڭا مەن بۈگۈن ئۇمەر ئىبنۇل خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قىسقىچە ھاياتىنى سۆزلەپ ئۆتمەكچى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي يقلب القلوب كيف يشاء ويهدي من يشاء إلى صراط مستقيم. الصلاة والسلام على نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ئەمدى ئۇمەر ئىبنۇل خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ بۇ بەنى ئەدى قەبىلىسىدىن بولۇپ، بۇ مەككىدىكى ئەڭ شەرەپلىك كىشىلەردىن ھېسابلىنىدىغان، ھەممە ئادەم ھەيقىدىغان، ھەتتا ئەبۇ جەھىلدەك پۈتۈن مەككە مېنىڭ دەپ تۇرىدىغان شۇنداق كاتتىباش، باشتۇڭلارمۇ ھەيقىدىغان بىر كىشى. بۇ قۇرەيش، يەنى مەككىدە تۇغۇلغان كىشى. ئەمدى بۇ ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ھاياتى ئىككى خىل بولۇپ، بىرى ئىسلامدىن بۇرۇنقى ھاياتى، مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن قانداقراق ئادەم ئىدى. ئىككىنچى ھاياتى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ قانداق ئادەم بولغان، قانداق ياشىغان. مۇشۇ ھەقتە قىسقىچە توختىلىمىز. ئەمدى ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولۇشتىن بۇرۇنمۇ ئۆز قەۋملىرى ئىچىدە ناھايىتى كۈچلۈك، ھەيبەتلىك، ئۆزىنىڭ دېگىنى دېگەن، قىلغىنى قىلغان، ئەمما ئاندا تەتۈر ئەمەس، غۇرۇرلۇق، ۋىجدانلىق كاپىر ئىدى. كاپىر چېغىدا. ئايدا مۇشرىك ئىدى. ھەرگىز مەن كۈچلۈك دەپ ئاجىزنى بۇزاق قىلمايتتى. يەنى ئادەم بۇزاق قىلغان مۇشتۇمزور ھاكاۋۇرلارنىڭ ئەدىپىنى بېرەتتى. مۇسۇلمان ئەمەس چېغىدىمۇ غۇرۇرلۇق، ۋىجدانلىق كىشى ئىدى. بۇ ئۇمەر ئىبن خەتتاب مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن، يەنى ئۆزىنىڭ كونا، يەنى ئاتا-بوۋىسىنىڭ، ئەجدادلىرىنىڭ دىنى، بۇددىست دىنىغا ناھايىتى چىڭ ئېسىلىدىغان، يەنى شۇ ئۆز ئېتىقاد-ئەقىدىسى بويىچە ئەڭ چىڭ تۇرىدىغان كىشى ئىدى. ئاشۇ خاتا ئەقىدىسى. چۈنكى ئۇ چاغدا ئۆزىگە توغرا ئەمدى بۇ. شۇنداق چىڭ تۇراتتى. ئەمدى شۇ ئۆزىنىڭ ئەقىدىسى، ئۆزىنىڭ كونا دىنىنى قوغداشتا قاتتىق چىڭ تۇرىدىغان كىشى بولغانلىقى ئۈچۈن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىي چۈشۈپ، پەيغەمبەر بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىنتايىن دۈشمەنلىكى بەك كۈچلۈك، ئاداۋىتى بەك يامان. بۇ مۇھەممەد پەيغەمبەر بولدۇم دەپ، بىزنىڭ قۇرەيشلەرنىڭ ئاتا-بوۋىمىزدىن قالغان دىنىمىزنىڭ ئىچكى قاتلاملىرىغا زور تەسىر كۆرسىتىپ، جىق قالايمىقانلىق چىقاردى دەپ قاتتىق قارشى تۇرىدىغان، ھەتتا ئۇنى كۆرەر كۆزى يوق، مۇشۇنداق بولاپ كەتكەن كىشى ئىدى. مۇشۇنداق ھالەتتە بىر نەچچە يىل ھايات كۆچۈردى. ئەمما بىر كۈنلۈكى غەزىپىگە چىدىماي، مەن مۇشۇ مۇھەممەدنى زادى ئۆلتۈرۈۋەتمىگۈچە، بىزنىڭ كونا دىنىمىز ساقلىنىپ قالمايدۇ. بىز ئەرەبلەرنىڭ ئىچىدە ھەرگىز تىنچلىق بولمايدۇ. مەن بۇنى ئۆلتۈرۈۋېتىمەن دەپ قىلىچىنى ئېسىپ، ئۆزىنىڭ ئۆيىدىن بىر كۈنلۈكى شۇنى مەقسەت قىلىپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇنىڭ بىر تونۇشى يولدا ئۇچراپ قېلىپ، نەگە ماڭدىڭ ئەي ئۆمەر؟ دېگەندىن كېيىن، مەن مۇھەممەدنى ئۆلتۈرۈۋېتىمەن، ئاشەگە ماڭدىم دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ تونۇشى، سەن مۇھەممەدنى ئۆلتۈرۈۋېتىمەن دەپ ئۇنىڭ دىنى بىلەن ھەپىلەشمەي، سەن ئالدى بىلەن ئۆزۈڭنىڭ ئائىلەڭدىن باشلا. دەيدۇ. نېمە بولدى دېگەندىن كېيىن، سېنىڭ ئائىلىدىكىلىرىڭ بىر مۇسۇلمان بولۇپ بولدى. سەن مۇھەممەدنى قويۇپ قويۇپ، سەن ئۆزۈڭنىڭ ئائىلەڭدىن باشلا ئالدى بىلەن. دېگەندىن كېيىن، دەرھال ئۆزىنىڭ سىڭلىسى پاتىمەدىن گۇمانلىنىۋەتتى. شۇ مۇسۇلمان بولغانمىكىن دەپ. دەرھال ئۆزىنىڭ سىڭلىسى پاتىمەنىڭ ئۆيىگە ناھايىتى تېز كەلدى. كېلىپ ئىشىكىنىڭ ئالدىغا كەلسە، ئىشىك ئېتىكلىك، ئۆينىڭ ئىچىدىن بىر نەرسە ئوقۇلۇۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىردەم تۇرۇپ، چىداپ بولالماي ئىشىكنى قاتتىق قاقىدۇ. قاققاندىن كېيىن پاتىمە ئىشىكنى ئاچىدۇ. ئاچسا، ئېچىپ قارىسا ئۆمەر، دەرھال ئۇلار ئۆزىنىڭ قولىدىكى بىر سەھىپىنى، خەت يېزىقلىق سەھىپىنى دەرھال يان بۇيانغا تىقىپ قويىدۇ. كۆرپىنىڭ ئاستىلىرىغا بىر جايغا تىقىپ قويىدۇ. نېمە ئاۋۇ؟ ئانى چىقار، مەن كۆرىمەن دېگەندىن كېيىن، ياق دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ كۈيئوغلىنى قاتتىق ئۇرۇپ، يۈز كۆزلىرىنى قان قىلىۋېتىدۇ. ئانا يەردىن سىڭلىسى پاتىمە، بۇ نېمە قىلىقىڭ؟ دەپ كەلگەندىن كېيىن ئۆزىنىڭ سىڭلىسىنى قاتتىق ئۇرىدۇ، مۇسۇلمان بولغانلىقىنى ئۆچ ئېلىپ. ماڭا ئانى بەر، مەن كۆرۈپ باقىمەن ئانى دېگەندىن كېيىن سىڭلىسى دەيدۇكى، سەن ھازىر مۇشرىك. مۇشرىك دېگەن ئۇ نىجىس. بۇنى پەقەت لا يەمەسسۇھۇ ئىللەل مۇتەھھەرۇن. بۇنى پاك ئادەملەر تۇتىدۇ بۇنى. سەندەك نىجىس بۇنى تۇتساڭ بولمايدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن قاتتىق چىڭ تۇرىدۇ. سەن بۇنى تۇتماقچى بولساڭ، كۆرمەكچى بولساڭ، سەن ئالدى بىلەن يۇيۇنۇپ كەل. ئاندىن تۇتساڭ بولىدۇ دېدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ سىڭلىسىغا ئىچ ئاغرىتىپ، دىلى ئېرىپ، يىغلاپ، يۈز كۆزلىرى قان تۇرغاندىن كېيىن، بولاپتۇ، مۇشۇ سىڭلىمنىڭ گېپىنى بىر ئاڭلاي دەپ يۇيۇنۇپ كېلىدۇ. ئاندىن ئۇ ۋاراقچىنى بېرىدۇ. قولىغا ئالسا، ئۇنىڭدا مۇشۇ سۈرە تاھانىڭ بېشىدىكى بەش ئايەت يېزىقلىق بىر سەھىپە. ئاشۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ قولىغا ئېلىپ، ئەستەئىزۇ بىللا، تاھا ما ئەنزەلنا ئەلەيكەل قۇرئانە لىتەشقا ئىللا تەزكىرەتەن لىمەن يەخشا تەنزىلەن مىممەن خەلەقەل ئەرزە ۋەسسەماۋاتىل ئۇلا ئەررەھمانۇ ئەلەل ئەرشى ئىستەۋا دېگەن مىشە كەلگۈچە مۇشۇ يېزىقلىق سەھىپىنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئوقۇيدۇ. ئوقۇپ، ئاشۇ يەردىلا، ما ئەھسەنە ھازەل كالام، بۇ نېمە دېگەن گۈزەل كالام بۇ؟ نېمە دېگەن تەسىرلىك كالام بۇ دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ يەردە يىغلاپ كېتىدۇ. ئەمدى بۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇسۇلمان بولۇشىغا جامائەت مۇشۇ سۈرە تاھانىڭ بېشىدىكى بەش ئايەت سەۋەب بولدى. بەش ئايەت، قۇرئاننى پۈتۈن ئوقۇش، پۈتۈن ئاڭلاش، پۈتۈن ئۆگىنىش كەتمىدى. بەش ئايەت. بۇ سۈرىنىڭ مەنىسى بىسمىللاھىررەھمانىررەھىم. تاھا دېگەن نېمە؟ تاھا، بۇ مۇپەسسىرلەرنىڭ ھەر خىل مەنالىرى بولۇپ، شۇنىڭ بىرسى بۇ ھۇرۇپ مۇقەتتەئە. يەنى ئەرەب مۇشرىكلىرى ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىي چۈشكەن چاغدا، مۇھەممەد بۇنى ئۆزى توقۇۋالدى. بۇ ئاللا تائالا تەرىپىدىن ۋەھىي چۈشكەن ئۆزى يوق، ئىش يوق، ئۆزى توقۇۋېلىپ، مەن پەيغەمبەر بولدۇم دەپ چىقتى، دەپ مۇشۇنداق دېگەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ ھەقتە، سىلى مېنىڭ ما بەندەم مۇھەممەدكە چۈشۈرگەن ما ۋەھىيدە شەكتە بولارمەن بولساڭلار، سىلىمۇ مۇشۇ قۇرئان كەرىم ئېنىڭدىن تۈزۈلگەن ھەرپلەرنى سىلىمۇ بىلىسىلەر. ئەلىف، لام، مىم، كاف، ھا، يا، ئەين، ساد، تاھا، ساد، قاپ دېگەنگە ئوخشاش ھەرپلەرنى سىلىمۇ بىلىسىلەر. مۇشۇ ھەرپنى سىلىمۇ ئىشلىتىپ، مۇشۇنىڭغا ئوخشىغان بىر مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدىغان، بىر ھۆكۈم ئۇقتۇرىدىغان، ئۇزۇنى بىر ئايەت، قىسقىسى ئۈچ ئايەتلىك بولغان سۈرە، مۇشۇنىڭغا ئوخشاش بىر مەزمۇنلۇق بىر نەرسە سىلىمۇ كەلتۈرۈڭلار، دەپ ئاللا تائالا ئەرەب مۇشرىكلىرىگە جەڭ ئېلان قىلغان. مۇشۇ تاھا شۇنىڭ جۈملىسىدىن. بۇ تاھا دېگەن ھەرپنى سىلىمۇ بىلىسىلەر. ئىككى ھە. ھى، مانا مۇشۇنىڭدىن سىلى مۇنى ئىشلىتىپ، مانا مۇشۇنداق قۇرئان تۈزۈپ بېقىڭلار، كەلتۈرۈپ بېقىڭلار دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەرەب مۇشرىكلىرىگە جەڭ ئېلان قىلغان ھەرپ مۇقەتتەئەنىڭ جۈملىسىدىن. ئۇلار ئۇنى دەپ بېقىپ، بۇنى دەپ بېقىپ، ھەر خىل بىر نەرسىلەرنى قىلىپ باقتى، ئەمما مەيدانغا بىر نەرسىنى چىقىرالمىدى، نابۇت بولدى. بۇ بىر مەنىسى. ئىككىنچى مەنىسى، بۇ تاھا، ئەمدى ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دېيىشىچە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يا ئەييۇھەل مۇزەممىل قۇمىل الليل إلا قليلا، نصفه دېگەن سۈرە چۈشكەن چاغدا، ئەي يۆگىلىپ ياتقان پەيغەمبەر، سەن ئورنۇڭدىن قوپ، سەن مانا كېچىسى ناماز ئوقا، ئازراق ھالەت ئوقۇمىساڭمۇ، سەن كۆپ ناماز ئوقا دېگەن چاغدا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچىلىرى نامازدا تۇرۇپ، پۇتلىرى ئىششىپ، بىر پۇتىنى ئۆرە كۆتۈرۈپ، بىر پۇتىنى دەسسەپ تۇرۇپ، پۇتى ئاياق دەسسىگۈچىلىكى يوق ھالەتتە مۇنداق بولاپ كېتىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تاھا دېگەن نېمە؟ ئىبن ئابباسنىڭ مەنا بېرىشىچە، طئ الأرض بقدميك، سەن مانا ئىككى پۇتۇڭ بىلەن زېمىنغا دەسسەپ تۇر دېگەن مەنە بولىدۇ دەپ ئىبن ئابباس مۇنداق بەرگەن. يەنە بۇنىڭ بىر جۈملىسى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇ مۇززەممىل سۈرىسى چۈشكەن چاغدا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئاغامچىدا باغلىۋالغان، ئۇخلاپ قېلىپ يىقاپ چۈشۈپ قالماي دەپ تەھەججۇد ئوقۇپ، ناماز تۇرۇپ. شۇندا ئاللا تائالانىڭ سەن كېچىدە ناماز ئوقا، قوپ دېگەن بۇيرۇق چۈشكەن چاغدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ مۇشۇنداق ئاغامچىغا باغلىۋېلىپ تۇرۇپ، مۇشۇنداق نامازغا ئەھمىيەت بېرىپ، قاتتىق جەبىر-جاپا تارتىپ كەتكەن چاغدا، ئانا مۇشۇ تاھا چۈشكەن. سەن يەرگە دەسسەپ تۇر، دەسسىگۈچىلىك ھالەتتە تۇر، ئانداق ئۆزۈڭنى قىينىما. شۇنىڭ بىلەن فاقرأوا ما تيسر من القرآن، قۇرئاندىن ئەڭ ئۆزۈڭلار ئاسان، يېنىك بولغىنىنى ئوقۇڭلار دېگەن ئايەت چۈشۈپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كېچىلىك تەھەججۇد ھالىتى سەن يېنىكلىگىن دەيدۇ. بۇ تاھانىڭ، تاھا دېگەن سۆزنىڭ مەنىسى شۇ. ما أنزلنا عليك القرآن لتشقى دېگەن بۇ قۇرئاننى بىز سېنى بەختسىز، ئۆزۈڭنى قىينا، جاپا تارت، بەختسىز بولۇپ قالسۇن دەپ چۈشۈرمىدۇق. إلا تذكرة لمن يخشى. بۇ قۇرئان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئازابىدىن قورقىدىغان، قىيامەت كۈنى ئەرسات مەيدانىدا ئاللا تائالانىڭ ئالدىدا ھېساب بېرىش ئۈچۈن تۇرۇشتىن قورقىدىغان بەندىلەر ئۈچۈن پەقەت ئاللانىڭ ۋەز-نەسىھىتىدۇر. الرحمن تنزيلا ممن، يەنى ئاسماننى، زېمىننى ياراتقان، مۇشۇ ئۈستۈنكى قات ئاسمانلارنى ياراتقان، كۇرسىنى ياراتقان، ئەرشنى ياراتقان ئاللا تائالا چۈشۈرگەن كىتاب بۇ، دەيدۇ ئاللا. الرحمن على العرش استوى. راھمان تائالا ئەرشنىڭ ئۈستىگە ئۈستۈن بولدى. ئاللا ئەرشنىڭ ئۈستىدە دېگەن مۇش ئايەت مەنىسى مۇشۇ. مۇش ئايەتنى ئاڭلاپ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ يەردە قاتتىق يىغلاپ كەتتى. ما أحسن هذا الكلام، بۇ نېمە دېگەن گۈزەل كالام بۇ؟ نېمە دېگەن تەسىرلىك كالام بۇ دەپ تەسىرلىنىپ، ئاشۇ يەردە مېنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بايرىمىغا باشلاپ بېرىڭلار دەيدۇ. پەيغەمبىرىمىزنى ساھابىلەر بىلەن بىرگە دارۇل ئەرقەم جىلغىسىغا ئەرەب مۇشرىكلىرى مۇھاسىرىگە ئېلىپ، ئاشۇ يەرگە سولىۋالغان چېغى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ يەرگە قىلىچىنى ئېسىپ بارىدۇ، ئىشىكنى قاققاندىن كېيىن ساھابىلەر، ۋاي ئۆمەر كەلدى، قىلىچنى ئېلىپ كەلدى دەپ قورقۇشۇپ، بىزنى ئۆلتۈرىدىغان بولدى دەپ قورقۇشۇپ كېتىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىردەم تۇرۇپ، مەيلى ئىشىكنى ئېچىڭلار دەيدۇ. ئىشىكنى ئاچقاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كىرىپ، رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ، رەسۇلۇللانىڭ كىيىمىنى تۇتۇپ تۇرۇپ، آمنت، أشهد أنك رسول الله دەپ ئۆزىنىڭ ئىمان ئېيتقانلىقىنى ئاشۇ يەردە ئاشكارىلايدۇ. مەن مۇئمىن بولدۇم. ئەي رەسۇلۇللا، سىلەر ئاللانىڭ پەيغەمبىرى. مەن مۇشۇ يەردە ھازىر شاھادەت كەلىمىسىنى ئوقۇپ مۇسۇلمان بولدۇم دەپ ئاشۇ يەردە مۇسۇلمان بولىدۇ. شۇنىڭ بىلەن مۇسۇلمانلار دارۇل ئەرقەمدە ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر توۋلىشىپ، مەككىنىڭ يوللىرىنى تەكبىر قاپلايدۇ. مۇسۇلمانلارغا شۇنچىلا چوڭ بىر يۈرەك ھاسىل بولدى، قۇۋۋەت ھاسىل بولدى. شۇنىڭ بىلەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ، يا رەسۇلۇللا، بىز ما مۇسۇلمانلار ھەق ئۈستىدە ئەمەسمۇ؟ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز ھەق ئۈستىدە دەيدۇ. شۇ مەزگىلدە پۈتۈن مۇسۇلمانلار ئۆزىنىڭ دىنىنى يوشۇرۇپ، ئۆزىنىڭ مۇسۇلماندارچىلىقىنى مەن مۇسۇلمان بولدۇم دېيەلمەي ياشايدىغان بىر چاغلار ئىدى. ئەنە شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، بىزنىڭ يولىمىز ھەق بولسا، بىز نېمە ئۈچۈن دىنىمىزنى يوشۇرىمىز؟ دەپ ئاشۇ يەردە مۇسۇلمانلارنى ئۇرغۇتۇپ، كەبىنىڭ ئالدىدا ئاشكارا نامازنى تۇنجى ئاشۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى شۇ ئىسلام ئېيتىشى بىلەن بىرگە كەبىنىڭ ئالدىدا نامازنى ئاشكارا ئوقۇيالايدىغان بولدى. مانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇسۇلمان بولۇشىغا مۇشۇ تاھا، ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى. مۇشۇ ئايەت سەۋەب بولدى. ئويلاپ باقىلى. ئەمدى بىزنىڭ ئىچىمىزدە بەلكىم 7 ياشىغا كىرگەندىن تارتىپ قۇرئان ساۋادى بار. ياكى قۇرئان ساۋادى بولمىسىمۇ، بىر ئۆمۈر قۇرئان تىڭشاپ ئۆتىدىغان، ئۆزى قۇرئان ئوقۇيالايدىغان، 30 يىل، 40 يىل، 20 يىل قۇرئان ئوقۇيمىز. ئەمما ھاياتىمىز شۇ بىز ئوقۇغان قۇرئان بويىچە بولدىمۇ، بولمىدىمۇ؟ ئۆمەر رەزىياللاھۇ ئۆمەرنى مۇسۇلمان قىلىپ، مۇسۇلمانلارنى كەبىنىڭ ئالدىدا ئاشكارا ناماز ئوقۇيالىدەك ھالەتكە كەلتۈرگىنى بەش ئايەت. مانا بۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشىدىكى ئاساسلىق سەۋەب. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇسۇلمان بولغاندىن كېيىنكى ھاياتلىرى. بىرىنچى قىلىپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ھەققە ناھايىتى كۈچلۈك ياردەم بەردى. شۇ قالسا مۇسۇلمانلارنى بىر ئەركىن ئازاد ئۆزىنىڭ مۇسۇلمانلىقىنى جاكارلىيالايدىغان، نامىزىنى ئاشكارا ئوقۇيالايدىغان ھالەتنىڭ چىقىشىغا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ سەۋەب بولدى. ئىككىنچىدىن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھىجرىتى، مۇسۇلمان بولغاندىن كېيىنكى ھايات. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن بۇرۇن ھىجرەت قىلغانلار مەخپىي ھىجرەت قىلار ئىدى. ھەتتا ئۆزىنىڭ ئۆيىدىكىلىرىگىمۇ ئۇقتۇرماي، قولۇم-قوشنىلىرىغىمۇ ئۇقتۇرماي، بار ئۆزىنىڭ مال-مۈلۈكلىرىنىڭ بېرىنى تاشلاپ، مەخپىي ھالەتتە ھىجرەت قىلىپ كەتكەن ئىدى. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، مۇسۇلمان بولۇپ ھىجرەت قىلار چېغىدا، قېنى كىمۇ مۇشۇ جىلغىدا مېنىڭ كەينىمدىن ئەگىشىپ، سەن نەگە بارىسەن دەپ ماڭا ئەگىشىپ ماڭالايدىغان كىم باركەن قېنى؟ دەپ مۇشرىكلارنىڭ ئىچىدە ئاشكارا جاكارلىۋېتىپ، مەدىنىگە قاراپ ھىجرەت قىلىپ ماڭدى. ھېچقانداق بىر مەككە مۇشرىكلىرىدىن ھېچبىرى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ سەن نەگە بارىسەن، توختا دېگەن گەپنى دېيەلمەي قېلىشىپ قالدى. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مەدىنىگە ھىجرەت قىلىپ كېلىدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ماۋۇ ھىجرەت قىلغاندىن كېيىنكى ئۇرۇش ھاياتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىۋاسىتە قاتناشقان بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى، خەندەك ئۇرۇشىدىن ئىبارەت مۇشۇنىڭغا ئوخشىغان ئىنتايىن جاپالىق، ئەڭ ئەجرى كاتتا بولغان جىھادلارنىڭ ھېچقانداق بىرىنى قىلىپ قالغىنى يوق. ئاندىن باشقا نۇرغۇن جىھادلارغا قاتناشقان ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئىسلامدىن بۇرۇنقى ھاياتى، مۇسۇلمان بولغاندىن كېيىنكى ھاياتى، شۇنىڭ بىلەن شۇ ھالەتتە ئۆتىدۇ. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ بىرىنچى خەلىپىمىز ۋاپات بولغاندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپىلىككە ئىگە بولىدۇ. ئەمدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولغاندىن كېيىنكى ھاياتى قانداق بولغان دېسە، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپىلىك دەۋرىدە ئىسلام پەتھىيىلىرى شۇنچە كېڭەيگەن، ئىسلام دۆلەتلىرى. ھەتتا ئىراق، شام، مىسىر، ئۇ ئەرەب جىلغىلىرىغا، پۈتۈن ئەرەب ئارىلىرى. مۇشۇنداق پەتھىيلەر ناھايىتى كۆپ بولغان. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھاياتى مۇشۇنداق ئۆتىدۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپىلىككە ئىگە بولغاندىن كېيىن، ئاشۇ ئىراقتا تۇرۇۋاتقان مەزگىللىرىدە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭكى ئەدلى-ئادالىتى، پۇقرالىرىنى ئويلايدىغان، پۇقرالىرىغا غەمخورلۇق قىلىدىغان جەھەتتىن، ئەگەر مۇشۇ ئىراقنىڭ ئەڭ چەت ياقا يوللىرىدا بىرەر قېچىر ياكى ئات، ئېشەك كېتىپ بېرىپ، بىرەر تاشقا تېگىپ مۈدۈرۈپ كېتىپ، ياكى ئەمدى ھازىرقى دەۋردە كۆرسە ماشىنا جاراق-جۇلۇق سىلكىپ ماڭىدىغان يوللار بۇزۇق، مۇشۇنداق بولاپ قالسا، ئاللا تائالا مەندىن قىيامەت كۈنى سەن بىر خەلىپە تۇرۇپ، نېمە ئۈچۈن مۇسۇلمانلارنىڭ تۇرمۇش ئەھۋالىنى ياخشىلىمىدىڭ دەپ ئاللا تائالا مەندىن سوراق قىلىدۇ دەپ يىغلاپ كەتكەن. ئويلاپ باقىلى. بىر قېچىر ھايۋاننى ئويلاپ، مەن مۇشۇنىڭكى يولۇش، مېڭىش، يۈرۈشىنى قولايلىق قىلىپ بەرمىسەم، ئاللا تائالا مەندىن ھېساب ئالىدۇ. مەن مۇشۇ مەجبۇرىيىتىمنى ئادا قىلالىدىممۇ، قىلالمىدىممۇ دەپ يىغلاپ كەتكەن يەرلىرى بار. ئەمدى بىزچۇ؟ كىشىلەرنىڭ ھەققىنى يېۋېلىپ بىخارامان يۈرىمىز. كىشىلەرنىڭ ھەققىنى ئېلىۋېلىپ، بۇزاق قىلىپ، ھېچنېمە قىلمىغاندەك، ھېچ ئىش بولمىغاندەك يۈرىمىز. مانا ماۋۇ ئىسلام ھايات، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئىسلام ھاياتى مانا شۇ. يەنە شۇ جۈملىدىن ئەمدى قىسقىچە بىر ئىككى تۆت تال ئۆرنەك مىسالىنى سۆزلەيمىز. شۇنىڭ جۈملىسىدىن يەنە بىرسى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرىدە بۇ ئامىر رامات دەپ ئاتالغان بىر يىلى بولغان. ئەرەب ئارىلىدا قاتتىق قەھەتچىلىك، ھۆل يېغىن ناھايىتى كەم بولىدىغان بىر يۇرتلار ئەمدى. ھۆل يېغىن ناھايىتى كەم بولىدۇ. قاتتىق قەھەتچىلىك بولاپ كېتىپ، بۇ رامات دېگەن نېمە؟ رامات كۈل. يەنى ئوتاننى كۆيدۈرسە كۆك-كۆك قارا كۈل چىقىدۇ. تۇپراق قۇپقارا كۈلدەك بولاپ كەتكەن. نېمىشقا؟ قاغجىراپ كەتكەن دەيدۇ. شۇ چاغدا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئېيتتىكى، كىشىلەر ئاچارچىلىققا، چوڭ-كىچىك، ئۇششاق بالىلار ھەممىسى چىرقىرىشىپ، قورسىقى تويماي، ئاچارچىلىق كەلمەي، مۇشۇنداق خاپىلىق ھالەتتە قالغان چېغى ئىدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ قەسەم ئىچىپ تۇرۇپ، ۋەللاھى لا ئاكۇلۇل لەھەم. ئاللا بىلەن قەسەم، مەن گۆش دىدارى يېمەيمەن. مۇشۇ خەلقىمنىڭ قورسىقى تويمىغۇچە، خەلقىمنىڭ چىرايىغا مۇشۇ ئاچارچىلىق، غۇربەتلىك ھالىتى يوقاپ، خەلقىمنىڭ چىرايىغا بىر خۇشاللىق، قورسىقى توقلۇق ئالامىتى كۆرەلمىگۈچە مەن بىر نەرسە يېمەيمەن. دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پۇقرالىرى بىلەن قاتارداش ئاچ يۈرۈپ، نان يەپ، سۇ بىلەن نان يەپ، ئانچە-مۇنچە تاپالىسا زەيتۇندەك بىر نەرسىگە تەگكۈزۈپ يەپ، ئايدا ياشىدى. شۇنىڭ بىلەن بىر كۈنلۈكى بىر ئاشلىق كارۋانلىرى ئاشۇ ئاشلىقنىڭ تۈگۈنلىرىگە ئارتىپ كەلدى. كەلگەندىن شۇ خۇشاللىقتا شۇنداق خوشلىشىپ كەتتىكى، شۇنىڭ ئاشلىقلىرىنى پۇقرالىرىغا تارقىتىپ، پۇقرالىرىنىڭ بىر قورسىقى توياپ، بىر چىرايىغا كىچىككىنە بىر ۋال-ۋال نۇر پەيدا بولاپ، بىر ئاچارچىلىق، غۇربەتچىلىك ئالامەتلىرى چىرايىدىن كەتكەندىن كېيىن، ئانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ كۆڭلى ئانا ئارامىغا چۈشكەن. يەنە بىر ۋەقەلىكى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاللاھتىن قاتتىق قورقايدىغان بىر زات ئىدى. شۇنىڭ بىر ئۆرنىكى قالسا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزى خەلىپىلىك دەۋرىدە ھەرگىز كېچىسى بۇرۇن ئۇخلاپ قالمايتتى. كېچىلىرى كوچىمۇ-كوچا مېڭىپ، مۇسۇلمانلارنىڭ ئۆيلىرىنىڭ ئالدىدىن ئۆتەپ، مۇسۇلمانلارنىڭ قانداق دەردى بار، مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا قانداق ئىشلار بار، تۈزىتىش تېگىشلىك، ھەل قىلىش تېگىشلىك دەپ، مۇشۇنداق ئارىلاپ مېڭىپ يۈرەتتى. بىر كۈنلۈكى بىر كىشىنىڭ ئۆيىنىڭ ئالدىدىن ئۆتسە، ئۇنىڭ ئۆيىدىن بىر قۇرئاننىڭ ئاۋازى ئاڭلىنىدۇ. ئۇ تىڭشاپ تۇرسا نېمىنى ئوقۇيدۇ؟ إن عذاب ربك لواقع ما له من دافع دېگەن ئايەتنى ئوقۇپتۇ. ئەي ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىنىڭ رەببىلىرىنىڭ ئازابى چوقۇم كېلىدۇ. ما له من دافع، بۇ ئازابنى توساپ قالىدىغان ھېچقانداق بىر كۈچ يوق دېگەن ئايەتنى ئوقۇپ ئولتۇرۇپتىكەن. ئاشۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنى تۇتالماي يىغلاپ، قاتتىق يىغلاپ بىئارام بولاپ، كېسەل بولاپ كېتىپ، ئۆيگە ئاران قايتىپ كېتىپ، بىر نەچچە كۈن تالاغا چىقالمايدۇ. ئۇنى ساھابە كىراملار ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كېسەل بولۇپ قالغان چاغ بار دەپ كېسىلىنى يوقلاپ كېلىدۇ. ھالبۇكى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ھېچقانداق كېسەللىك يوق. پەقەت ئاشۇ ئاللانىڭ ئازابى چوقۇم كېلىدۇ. ئازابنى ھېچقانداق بىر سەلتەنەت، ھېچقانداق بىر كۈچ-قۇۋۋەت، ھېچقانداق بىر ئىقتىساد ئۇنى توساپ قالالمايدۇ دېگەن ئاللانىڭ بۇ سۆزىنى ئاڭلاپ كېسەل بولۇپ كېتىدۇ. ماۋۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئاللانىڭ ئازابىدىن قورقۇپ، ئاللانىڭ ئايىتىدىن تەسىرلەنگەنلىكى. مانا بىز بۇنى ئويلاپ باقىلى. مانا بىز، مانا ھازىر ئۇلۇغ ئايدا تۇرۇۋاتىمىز. قۇرئان كەرىمنى بۇلبۇلدەك ئوقۇپ بېرىدىغان قارىلىرىمىز ئوقۇۋاتىدۇ، تىڭشاۋاتىمىز، ئۆزىمىزمۇ ئوقۇۋاتىمىز. بىزگە قۇرئان كەرىم قەلبىمىزگە قانچىلىك تەسىر قىلىۋاتىدۇ؟ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ھەر بىر ئايەت ئوقۇسا ياكى بىر ئايەتنى قارىنىڭ ئوقۇغىنىنى ئاڭلىسا، ئۇ ئويلايدۇكى، خۇددى مۇشۇ ئايەتنى ئاللا ماڭا دەۋاتىدۇ. ئەي ئۆمەر، سەن مانداق قىلدىڭمۇ؟ ئەي ئۆمەر، سەن ئاللانىڭ ئازابىدىن قورقامسەن، قورقمامسەن دەپ، ئاللا ماڭىلا، باشقا ئادەملەرنى قويۇپ قويۇپ، ماڭىلا خىتاب قىلىۋاتىدۇ ئاللا تائالا دەپ مۇنداق چۈشىنەتتىم. يەنە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئېيتىدۇ، قىيامەت كۈنى بىر توۋلىغۇچ توۋلاپ، ھەممىڭلار جەننەتكە كىرىڭلار، پەقەت بىر ئادەم كىرسە بولمايدۇ دەپ توۋلاپ قالسا، شۇ جەننەتكە كىرەلمەيدىغان بىر ئادەم مەن بولاپ قالارمەنمۇ؟ پۈتۈن ئادەمنى جەننەتكە چاقىرىپ، بىر ئادەم كىرسە بولمايدۇ جەننەتكە دەپ ئايرىپ قالسا، شۇ جەننەتكە كىرىشتىن توسۇلۇپ قالغان ئادەم مەن بولاپ قالارمەنمۇ؟ دەپ مۇشۇنداق يىغلايدۇ. ماۋۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ماڭغان كوچىدا شەيتان ماڭالمايدۇ دەيلى. مۇشۇنداق ھەيۋەتلىك، مۇشۇنداق خەلىپە، بۇ خەلىپە دېگەن سۆز ھازىرقى ئاندا-ماندا دۆلەتنىڭ رەئىسى، ئۇ بۇ باشلىق، ئۇ بۇ نېمە ئۇنىڭ ئالدىدا؟ خەلىپە دېگەن بەك چوڭ گەپ، بۇ دۆلەتنى نەچچە يۈزنى قاتلايدىغان ھوقۇق ئۇ خەلىپە. شۇنداق خەلىپە، شۇنداق سەلتەنەت تۇرۇپ، شەيتان ئېنىڭدىن قورقايدىغان زات تۇرۇپ، قەلبى شۇنچە يۇمشاق ئىدى. مانا بىزچۇ؟ شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنى يىغلاتقان ئايەت، بىز ئوقۇغان ئايەت شۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنى كېسەل قىلىۋەتكەن ئايەت، بىز ئوقۇغان، بىز تىڭشىغان ئايەت شۇ. بىز قانچىلىك تەسىرلەندۇق؟ بىز ھاياتىمىزغا قانچىلىك تەتبىقلىدۇق؟ مەسىلەن، شۇ قۇرئان ئۆزگىرىپ قالغىنى يوق. قۇرئان ھەرگىز ئۆزگەرمەيدۇ. ئەمما قۇرئاننى ئوقۇغان، قۇرئاننى تىڭشىغان ئادەملەرنىڭ قەلبى، سىز بىزنىڭ قەلبىمىزدە مەسىلە. بولمىسا بۇ قۇرئان ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدەك ئۆزىنىڭ قىزىنى تىرىك، ئەرەبلەردە قىز تۇغۇلۇپ قالسا قاتتىق ئەيىب ئالىدىغان بىر ئىش بار. ئۆزىنىڭ قىزىنى تىرىك كۆمگىلى، كولاپ قىلغان چاغدا ساقاللىرى توپىلاپ كەتسە، قىزى كېلىپ ساقاللىرىنى ئېيتىپ، ئۇنداق قىلغان قىزىنى كۆمگەن زات. ئەمما ئىسلام، قۇرئان كەرىم ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنى مۇشۇنداق ئۆزگەرتتى. يەنە ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆرنەكلىرىدىن بىر مىسال. ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئەسلەم دەپ بىر ئازادكارلىسى بار ئىدى، خىزمەتچىسى. بۇ يەنىلا ئۆز ئادىتى بويىچە كېچىسى شۇ كوچىلارنى ئايلىنىپ، مۇسۇلمانلارنىڭ ھالىنى تەكشۈرۈپ، نېمە ئىشلار بار دەپ مېڭىپ كېتىپ بارغاندا، بىر كېچىلىكتە نېرىدىن بىر ئوتنى كۆرىدۇ. ئاشۇ مۇسۇلمانلارغا بىر ھادىسە بولغان چاغ بار، بىر ئىش بولغان چاغ بار، ئاشۇ بارىمۇ دەپ بارسا، بىر تۇل خوتۇن، ئاشۇ پۈف دەپ، پۈف دەپ ئوچاققا ئوت قالاپ، بىر ئوچاقنىڭ ئالدىدا ئولتۇرۇپتۇ. ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ كېلىپ، «ئەسسالامۇ ئەلەيكۇم» دېگەنكىن، ئۇ ئايال، «ۋەئەلەيكۇم ئەسسالام» دەيدۇ. «نېمە بۇ قازاندىكى، نېمە ئىش قىلىۋاتىسىز؟» دېگەندىكىن، «قازاندىكى پەقەت قۇرۇق سۇ. ما بالىلىرىم ئاچارچىلىقتىن يىغلىشىپ ئولتۇردى مانا. ما سۇنى قاينىتىۋەرسەم، ما بالىلىرىم مۇشۇ قازاندىكى بىر نەرسە پىشسا، شۇنى يەپ ئۇخلايمىز» دەپ گولۋىلاپ، بىر ئۇخلاپ قالارمىكىن دەپ، سۇنى قاينىتىپ ئولتۇرىمەن دېگەن. جامائەت، دىققەت قىلىڭ. مۇشۇ قازاندىكى بىر نەرسە پىشسا، شۇنى يەپ ئۇخلايمىز دەپ، بالىلىرىم يىغلىشىپ مۇنداق ئولتۇردى ئۇ قازاننىڭ چۆرىسىدە. ئۇ قۇرۇق قايناق سۇنى قاينىتىپ ئولتۇرىمەن دەيۋېتىپ. نېمە دەيدۇ؟ ئاللا ئۇمەر بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا ئاللا كېپىل دەيدۇ. بۇنداق دېگەن نېمە؟ بىزنىڭ ھالىمىزنى ئاللا ئۇمەرگە يەتكۈزىدۇ دېمەكچى. دېگەندىن كېيىن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ، «نېمە دېمەكچىسىز؟» دېگەندىن كېيىن، «بىزنىڭ ھالىمىزنى ئۇمەر ئۇقسا، ھەرگىز بۇ كۈنگە قالمايتتۇق» دەيدۇ. ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ يەردە ئۆزىنىڭ ئۇمەرلىكىنى دېمەيدۇ، «مەن ئۇمەر شۇ» دېمەيدۇ. «سىزنىڭ ھالىڭىزنى ئۇمەر ئۇقسا قانداق قىلاتتى؟» دەپ سورىسا، «بىز ئاچ قالمايتتۇق، بىزنىڭ ھالىمىزدىن خەۋەر ئالاتتى» دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەرھال ئەسلەم دېگەن ئۆزىنىڭ ئازادكارلىسى بىلەن ناھايىتى تېز بېرىپ، دۆلەت خەزىنىسىگە ئامبارغا بېرىپ، ئاشۇ بىر خالتا ئۇن، ئادىل-كۆپتۈر تاماق قىلىدىغان نەرسىلەرنى ئۆزى ئېلىپ كېلىپ، ماڭغاندىن كېيىن، ئەسلەم، «ئەكەلسىلە ئۇمەر، مەن كۆتۈرەي» دېگەندىن كېيىن، «يا قىيامەت كۈنى سەن مېنىڭ گۇناھىمنى كۆتۈرەلەمسەن؟ مەن خەلىپە تۇرۇپ، مۇشۇنداق بىر پۇقرايىمنىڭ مۇشۇ كۈنگە قالغانلىقىنى مەن ئۇقماپتىمەن، ئۆزۈم كۆتۈرۈپ ئاپىرىمەن» دەپ، ئۆزى ھۈژدەپ ئۇننى قولىدا بىر نەرسىنى كۆتۈرۈپ كېلىپ، ئوچاققا ئوتنى پۈيدەپ، ھەممىمىز بىلىمىز ئەمدى، ھەممىمىز شۇنداق ئوچاق ئوت قالاپ چوڭ بولغان ئادەمنىڭ بالىلىرى، ھەممىمىز كۆرگەن. ئاشۇ ئۇمەر ئۆزى ئوچاققا ئوتنى پۈيدەپ، ساقاللىرىدىن تۈتۈنلەر ئارىلىقتىن چىقىپ كەتتى دەيدۇ ئەسلەم. ئوچاققا ئوتنى قالاپ پۈيدەپ، تاماقنى ئېتىپ يېگۈزۈپ، يا ئاللا، ما ئىماننى. شۇنىڭ بىلەن بالىلىرىنىڭ ئاچارچىلىقى، يىغىسى توختىدى. شۇنىڭ بىلەن ئەسلەم، «سىلەر ئادا قىلىش تېگىشلىك مەجبۇرىيىتىمنى ئادا قىلدىلا، ئۇمەر، ماڭا سىلەر كېتىلە» دېگەندىكىن، ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ، «ياق، مەن بۇنىڭ يىغىسىنى كۆردۈم. مەن قاچان مۇشۇ سەبىيلەرنىڭ قورسىقى تويۇپ كۈلگەنلىكىنى كۆرمىگۈچە مەن كەتمەيمەن» دەيدۇ. شۇنىڭ بىلەن يانغا بەر كۆزىتىپ تۇرغاندىكىن، بالىلارنىڭ قورسىقى تويۇپ، «ئەلھەمدۇلىللا» دەپ بىر يۈزىگە بىر كۈلكە پەيدا بولۇپ، چىرايىدىكى بىر ئاچارچىلىق، جەبىر-مەشەققەتلىرى تۈگىگەننى كۆرۈپ، ئاندىن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ قايتىپ كېتىپتۇ. ماۋۇ ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆزىنىڭكى پۇقرالىرىنىڭ يەككە ھەر بىر شەخسىي پۇقرانىڭ ھالىدىن خەۋەر ئالغانلىقى. يەنى بىز بۇنىڭدىن بىزگە چىقىدىغان پايدا نېمە دېسە، بىز ئاشۇنداق رەھبەر بولغانلار، يۇرت باشلىرى، قوماندان بولغانلار، چوقۇم ئۆزىمىزنىڭ ئەتراپىمىزدىكى كىشىلەرنىڭ ئىچكى قاتلام ئەھۋاللىرىدىن خەۋەر تېپىشىمىز چىقىدۇ. ھالىڭ، بۇرادىرىم، ھالىڭ نەدە؟ سېنىڭ ھالىڭ نېچىك؟ ئۇ بۇ دەپ، بۇنىڭ ئەھۋالىدىن خەۋەر تېپىپ تۇرۇش چىقىدۇ. ھەم شۇنىڭ بىلەن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بۇ ھاياتى مۇشۇنداق مېڭىپ، ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قىسقىچە ۋاپاتىغا يېتىپ كېلىمىز. ھەم بۇ ۋەقە بەك جىق. ئەمدى ۋاقىت ئېتىبارى بىلەن ئەمدى بىر نەچچە مىسالىنى ئوتتۇرىغا قويىمىز. ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇغا بامدات نامىزىدا ئەبۇ لۇئلۇ دېگەن، يەنى ئۆزى پارس، ئىرانلىق، مەدىنىدە ياشايدىغان بىر قۇل كىشى ئىدى. مۇشۇ ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ بامدات نامىزى ئوقۇۋاتقان چاغدا خەنجەر بىلەن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەنجەر بىلەن. بۇ مەجۇسىي، ئەسلى پارس تەگى. شۇنىڭ بىلەن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنى دەرھال ئۆيىگە قايتىپ ئەكېلىپ، ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاشەدە شۇ ھالەتتە تۇرۇپ، «أصلى الناس، أصلى الناس» دەيدۇ. ما جامائەت ناماز ئوقۇدىمۇ؟ جامائەت نامىزىنى تامام قىلدىمۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن قانلار ئېقىپ تۇرۇقلۇق، ماڭا سۇ ئەكەڭ دەپ تارىت ئېلىپ، شۇ ھالەتتە. مۇشۇنداق قىلىپ، شۇنىڭ بىلەن سەن ئەھۋالى ئېغىرلاشقاندىن كېيىن، شۇ چاغ شۇ ھالدا دۇئا قىلىدۇكى، «ئاللا، مېنىڭ شاھادىتىمنى سېنىڭ يولۇڭدا شېھىت بولغانلار قاتارىدىن قىل. مېنى سېنىڭ پەيغەمبىرىڭ رەسۇلۇللانىڭ شەھىرىدە ۋاپات تاپقۇزغىن» دەپ دۇئا قىلىدۇ. ئاللا تائالا دۇئاسىنى ئىجابەت قىلىپ باشلىدى. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ ئوغلى ئابدۇللانى قىچىرىپ، ئەمدى مەن ۋاپات تېپىپ كېتىمەن، بالام. سەن ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ قېشىغا بېرىپ، مېنىڭ ما دەپنە ئىشىم ھەققىدە سەن ئائىشىدىن بىر ئىزىن سورىغىن. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەپنە قىلىنىشى ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ ھۇجرىسىغا بولغان. دادىسى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ شۇ يەرگە بولغان. ئەمدى بۇ يەردە ئىككى خىل ھۆكۈم چىقىدۇ. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن ئىزىن سوراش، چۈنكى ئائىشە ئايانىڭ ئىگىسى ھەققى. ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن مېنىڭ مۇشۇ ئىككى ساھىبىمنىڭ، ئىككى ھەبىبەمنىڭ قېشىدا ياتقۇم بەيتتە ئىزىن سوراپ باققىن دېگەندىن كېيىن، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئاڭلاپ، بۇنىڭغا ئۆز نەپسىدىن كېچىپ رۇخسەت قىلىدۇ. دەپنە قىلىڭلار دەيدۇ. بۇنىڭدىن ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ «ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة» دېگەن ئايەت بويىچە ئۆزىنىڭ مەنپەئەتىدىن باشقا بىر كىشىنىڭ مەنپەئەتىنى يۇقىرى بىلىش دېگەنگە ئەمەل قىلىپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ساھابىلەردىن مۇشۇنداق ئۆز مەنپەئەتىدىن باشقىلارنىڭ مەنپەئەتىنى يۇقىرى بىلىش ئېڭىنىڭ بارلىقىنى بۇ يەردىن ئۇقساق، ئىككىنچى تەرىپى، ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە. مەن خەلىپە بولغاندىن كېيىن نەدە ياتسام ئاشۇ يەردە ياتىمەن، مېنىڭ ھەققىم بۇ دەپ كەسكىن مېنى ئاشۇ يەردە قويسىلە دېمەي. كۆرەڭلار ما كەمتەرلىكنى، ما تاۋازۇنى. مېنى شۇ ئىككى ھەبىبىمنىڭ قېشىدا دەپنە قىلىنىشىم ئۈچۈن ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن ئىزىن سوراڭلار. ئەگەر شۇ رۇخسەت قىلسا، ئاشۇ يەردە دەپنە قىلىڭلار. رۇخسەت قىلمىسا، مېنى ئاشۇ بەقىيغا، مۇسۇلمانلارنىڭ ئاۋام خەلقنىڭ قاتارىغا ئاشۇ يەردە دەپنە قىلىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن ئوغلى بېرىپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رۇخسەت سورىدى، رۇخسەت سورىغاندىن كېيىن ئاشۇ يەردە دەپنە قىلىڭلار دەپ ئىزىن بېرىدۇ. بۇنىڭدىن بىزگە نېمە چىقىدۇ دېسە، مانا بىر خەلىپە تۇرۇپ، مەن نەدە ياتسام ياتىمەن، كىم بېشىم دەلەيتتى ئۇنىڭغا دېدىمۇ؟ ياكى بۇ يەردە كىشىلىك ھوقۇق، بەندىلەرنىڭ ھەققىگە رىئايە قىلدىمۇ؟ بۇ يەردە ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قىسقىچە بولغان ھاياتىدىن بىزگە مانا ئىسلامدىن بۇرۇن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ قانداق كۈچلۈك، ئىسلامغا قانداق ئۆچ ئاداۋەت كۈچلۈك زات بولغان بولسا، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىسلامغا شۇنچە سىپىر. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ «خيركم في الجاهلية خيركم في الإسلام» دېدى. جاھىلىيەتتە مۇسۇلمان ئەمەس چېغىڭىزدا كىم ياخشى بولسا، ئىسلامدا شۇ ياخشى دېگەن. چۈنكى غۇرۇرى يوق، ۋىجدانى يوق، شىرشىم ئادەم، شىرشىم كاپىر مۇسۇلمان بولسا، ئىسلامدا مايدا ھۆل تاياقتەك سۇسلاپ يۈرىدىغان مۇسۇلمان بولىدۇ. ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشرىك چېغىدا شۇنداق كەسكىن ئىدى، مۇسۇلمان بولغاندىن كېيىنمۇ كەسكىن بولدى. بىز مانا ئۆزىمىزنىڭ ئىمانىمىز، ئەقىدىمىز، دىنىمىزنى مۇشۇنداق كەسكىن قوغدىيالايدىغان مۇسۇلمانلاردىن بولۇشىمىز، شۇنىڭ بىلەن بىرگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئازابىدىن قورقايدىغان، ئاللانىڭ كالامى بولغان قۇرئانى كەرىمنى ئوقۇساق، تىڭشىساق، بۇ بىزنىڭ قەلبىمىزگە تەسىر كۆرسىتەلەيدىغان، ھاياتىمىزگە ئۆزگەرتىش بېرەلەيدىغان مۇشۇنداق مۇسۇلمانلاردىن قىلىۋەتسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىز ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ، ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ۋاپات تاپتى، دەپنە قىلىندى، ئەمما ئەدلى ئادالىتى، دۆلەت تۇتۇش، مۇسۇلمانلارنىڭ ھالىدىن باشقۇرۇش، ئەدلى ئادالەت يۈرگۈزۈش قىيامەت كۈنىگىچە ئۇ ھايات بار. ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇ ۋاپات تاپتى، ئەمما ئەدلى ئادالىتى قىيامەت كۈنىگىچە ۋاپات تاپمايدۇ، ئۇ ھايات. شۇڭا بىز ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دۆلەت تۇتۇش تۈزۈمىنى بىز مەڭگۈ تاشلىمايمىز. ئانچىنچى ئەسىر، مانچىنچى يىل، ئۇنداق بولدى بۇ، ھەممىسى ئانداق بىر گەپلەر. ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئىسلام تۇتۇش، دۆلەت باشقۇرۇش، خەلقنى ئىدارە قىلىش ھاياتى بىز قىيامەت كۈنىگىچە يېتىدۇ. زامان ئۆزگەردى، ئۇ بۇ دەپ ئۇنى ئۆزگەرتىدىغان، تاشلاپ قويىدىغان ھايات ئەمەس ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھاياتى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى بىز ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئىككىنچى خەلىپىمىز دەيمىز. شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن شۇ ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھاياتىنى ئۆزىمىزگە تەتبىقلىشىمىز، ئۆزىمىزگە ئۆزلەشتۈرۈشىمىز، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدەك ھايات كەچۈرۈشنى ئاللا نېسىپ قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىز ئىمانىمىزغا ئىگە بولالايدىغان، ئەۋلادلىرىمىزنىڭ ئىمانىغا ئىگە بولالايدىغان، ئىسلامىمىزنى قوللايدىغان مۇشۇنداق مۇستەھكەم ئىمان ئىرادىلىك مۇسۇلمانلاردىن قىلىۋەتسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بىز ما يۇرتىمىزدىن چىقىپ كەتكەن، مۇنداق بىر مەھەللە جامائىتىمىز، تۇغقانلىرىمىزدىن ئايرىلىپ كەتكەن، بىر قورشاۋدىن چىقىپ كەتكەن يېرىمىز بولغانلىقى ئۈچۈن، بىزدە مۇنداق بىر-بىرىمىزگە ماسلىشىدىغان، ئەدەپ-ئەخلاق، كىچىكلەر چوڭلارنى ھۆرمەت قىلىدىغان، كىچىكلەرمۇ ئۆزىدىن چوڭ ئادەملەرگە ھۆرمەت قىلىدىغان، ئۇستازىغا ھۆرمەت قىلىدىغان، ئاتا-ئانىسىغا ئىتائەت قىلىدىغان، مۇنداق بىر كۆرۈنۈشلەر ئاجىزلاپ كېتىۋاتىدۇ. خېلى چوڭ ئادەملەردىمۇ بۇ ئىش تۈگەپ كېتىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ما بالىلىرىمىزغا ئۆيدە ئاتا-ئانىلار، مەدرىسىدە، مەكتەپلەردە ئۇستازلار، مەسچىتتە ئىماملار، ھەر يەردە ما ئەدەپ-ئەخلاق توغرىلىق جىق سۆزلەنمىسە، بىز ھەممىمىز ئايرىم-ئايرىم مۇسۇلمان، زادى ياخشى توغرا ئىبادەتلەرنى قىلىمىز. لېكىن ماۋۇ ئىجتىمائىي جەمئىيەتتە باشقىلارغا ئۆرنەك بولغۇدەك ھالەتتە بىزنىڭ ئەجدادلىرىدىن ئەۋلادلارغا ئاجايىپ ياخشى، پۈتۈن دىننى تۇرمۇشقا سىڭدۈرۈپ، ئۇنى قىلساڭ يامان بولىدۇ، مانى قىلساڭ ياخشى بولىدۇ دېگەندەك گەپلەرنى ھەتتا ئاتا-ئانىسىغا ھۆرمەت قىلىدىغان كىچىك ۋاقىتلىرىمىزدا بىز بىر ھەپتىلىك ئوقۇيدىغان ۋاقتىمىزدا ئاشۇنداق ئۆگىنەتتى. ئاناڭنى قىچقىرسا لېۋەي دەڭلار، داداڭنى قىچقىرسا خوش دەڭلار. ھو دەپ توۋلىماڭلار دېمەكچى. ئاشۇنداق يەردە كىشىلىك ئاتا-ئاناڭنىڭ ئالدىدا پۇتۇڭنى سۇنۇپ ئولتۇرماڭلار. ئاتا-ئاناڭنى ئىزنىسىز ھەر قانداق ئىشنى قىلماڭلار دەپ، مەسىلەن، قىبلىغا ھۆرمەت قىلىش مەسىلىلىرى بولامدۇ؟ قىبلىغا قاراپ ئالدى كەينىڭنى قىلىپ تەرسىنى ئۇرساماڭلار. مازار باشقا قاراپ قولۇڭنى چىينەپ سالماڭلار. مازار باشتىن ئۆتسەڭلار دۇئا قىلىپ ئۆتەڭلار دەپ، ئۆزىمۇ ئاشۇنىڭغا ئەمەل قىلىپ، بالىلىرىنى قولىغا سىڭدۈرۈپ، ھەتتا مەسىلەن، بىر مۇنچە ئۇششاق بالىلىرىمىزنى ھازىر سەل ماۋۇ نېمىنى بۇزۇۋاتىدۇ دەپ، شۇنداق دەۋاتىمىز. بىز كىچىك ۋاقىتلىرىدا ئانىمىز ناماز ئوقۇغۇزسا، دادىمىز، ۋاي بالام، كىچىك 6-7 ياش ۋاقتىمىزدا ناماز ئوقۇغان يەردىن گەپ قىلساڭمۇ بولمايدۇ، ماڭساڭمۇ بولمايدۇ دەپ جىم ئولتۇرغۇزۇپ قوياتتى. مەسىلەن، بىزنىڭ ئالدىمىزدىن ئۆتكەن ئىشنى ئېيتساقمۇ، شۇ ئاتا-ئانىلار شۇ ۋاقىتتا كىچىك بالىنىمۇ ناماز ئوقۇتىدىغاندا گەپ قىلسا بولمايدۇ. ناماز ئوقۇغان ئادەمنىڭ ئالدىدىن ئۆتسە بولمايدۇ. جىم ئولتۇرۇڭلار بالىلىرىم دەپ ئۆگىنەتتى. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇغۇزسا جىم بولاپ قالاتتۇق. مىدىرلىمايتتۇق زات، جىم ئولتۇرۇپ ناماز ئوقۇپ بولغان چاغدا يۈگۈرۈشۈپ قانداق قىلىپ بەيدە. ئەمدى ھازىر ناماز ئوقامدۇ، ئوقۇمامدۇ، مۇشۇنداق ھالەتتە كېتىپ بارىۋاتىدۇ بەزى ئىشلار. بۇنىڭغا ئاتا-ئانىدا چىڭ تۇتقان ۋاقتىدا ئەدەپ-ئەخلاقنى، ئۇستازى مەدرىسىدە چىڭ تۇتقان ۋاقتىدا داۋاملىق خەندەك ھېسابى بىلەن بىر نەچچە ئاتالغۇ ئەخلاق قاتارلىق ئانا مەسىلىنى قۇلاققا سىڭدۈرگەن ۋاقتىدا، ئاندىن كېيىن بالىلار ئەخلاقلىق چوڭىيىدۇ، ئوقۇغانلارمۇ ئەخلاقلىق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىز مۇشۇ ئەخلاققا دائىرلىق گەپلەرنى مۇشۇ كىچىك قارىلىرىمىزنىڭ ئاغزىدىن بالىلار ئاڭلىسۇن دەپ، بىيىل بۇ پروگراممىنى ئوتتۇرىغا قويغانلىق. شۇڭا بۇنى مۇنداق ھېكايە سۈپىتىدە ئەمەس، تەسىر قىلىش، ئۆزىمىزگە ئۆزلەشتۈرۈش شەكلىدە تىڭشىساق، بالىمۇ جىم ئولتۇرسا، مەسىلەن، شۇ بالىلارغا، ئۇششاق بالىلارغا تىڭشىتىش ئۈچۈن شۇڭا بۇنى كىچىك قارىمىزنىڭ ئاغزىدىن چىقسۇن دېگەن ھالەتتە شۇڭا بۇنىڭغا ئورۇنلاشتۇرۇش قىلغىلى. ھازىر ئوقۇپ بېرىدۇ، مانا دىققەت تىڭشىساق دېمەكچى. ئاتا-ئانىمىزغا قانداق ھۆرمەت قىلىش توغرىسىدا. بىرىنچىسى، مەن ئاتا-ئانامغا چىرايىغا ئالىيىپ قارىمايمەن. ئىككىنچىسى، مەن ئاتا-ئانامغا بىر ئىشقا بۇيرۇسا، دەرھال ئورۇنلايمەن. مەن ئاتا-ئانامنىڭ ئىسمىنى تۇتۇپ چاقىرمايمەن. مەن ئاتا-ئانامنىڭ ئالدىدا پۇتۇمنى سۇنۇپ ئولتۇرمايمەن. مەن ئاتا-ئانام تاماققا قول ئۇزاتمىغۇچە قولۇمنى ئۇزاتمايمەن. مەن ئاتا-ئانامنى غەم-قايغۇغا سالىدىغان سۆز-ھەرىكەتلىرىدىن ساقلىنىمەن. مەن ئاتا-ئانام كىرگەندە ئورنۇمدىن تۇرۇپ، يۇقىرى ئورۇننى بوشىتىپ بېرىمەن. مەن ئاتا-ئانامنىڭ گېپىگە قارشى تۇرمايمەن. ئۇلار خاتا قىلغان بولسا، يۇمشاقلىق بىلەن چۈشەندۈرىمەن. مەن ئاتا-ئانامنىڭ ھاجەتلىرىنى ئۇلار سوراشتىن بۇرۇن ئالدى ھېس قىلىپ ئورۇندايمەن. مەن ئاتا-ئانامغا كۈندە سالام بېرىپ، ئەھۋالىنى سورايمەن. مەن ئاتا-ئانامنىڭ يېنىدا ئاۋازىمنى كۆتۈرمەيمەن. مەن ئاتا-ئانامنىڭ دوستلىرىنى كۆرسەم، ئاتا-ئانامنى كۆرگەندەك ھۆرمەتلەيمەن. مەن ئاتا-ئانام قېرىغاندا، ئۇلارنىڭ ھالىدىن خۇشاللىق بىلەن خەۋەر ئالىمەن. مەن ئاتا-ئانامنىڭ يۈزىگە ھەمىشە تەبەسسۇم بىلەن قارايمەن. مەن ئاتا-ئانام بىرەر ئىشتا مەسلىھەت بەرسە، ئۇنى ئەستايىدىل ئاڭلايمەن. مەن ئاتا-ئانامغا ئاچچىقلىغىنىم ئىشىكنى قاتتىق يېپىپ چىقىپ كەتمەيمەن. مەن ئاتا-ئانامغا پۇل-مال بەرگەندە، ئۇلارغا مىننەت قىلمايمەن. مەن ئاتا-ئانام ئېھتىياجلىق نەرسىلەرنى ئۆزۈمنىڭ كەينىدىن بالا بىلىمەن. مەن ئاتا-ئانامنىڭ ھۇجرىسىغا رۇخسەتسىز كىرمەيمەن. مەن ئاتا-ئانامغا خىزمەت قىلىشنى نەجاتكە كىرىشنىڭ يولى دەپ بىلىمەن. يولى دەپ بىلىمەن. مەن ئاتا-ئانام سۆزلىگەندە سۆزنى بۆلمەيمەن. مەن ئاتا-ئانام كېسەل بولۇپ قالسا، كېچە-كۈندۈز يېنىدا تۇرۇپ، ھالىدىن خەۋەر ئالىمەن. مەن ئاتا-ئانامنىڭ ئالدىدا ماڭمايمەن. ئالدى توغرىسىغا كېسىپ ئۆتمەيمەن. مەن ئاتا-ئانام بىلەن بىرەر يەرگە بارسام، نەرسە-كېرەكلەرنى ئۆزۈم كۆتۈرىمەن. مەن ئاتا-ئانامغا ئەڭ ياخشى تىلەكلەر بىلەن دۇئا قىلىمەن. مەن ئاتا-ئانامنى ھېچقاچان رەنجىتمەيمەن. مەن ئاتا-ئانامنىڭ قەرزى بولسا، ئۇنى تۆلەشكە ئالدىرايمەن. مەن ئاتا-ئانام يوق يەرلەردىمۇ ئۇلارنىڭ شەرىپىنى قوغدايمەن. مەن ئاتا-ئانامنىڭ قەبرىسىنى دائىم يوقلاپ تۇرىمەن. مەن ئاتا-ئانامنىڭ رازىلىقىنى ئالماي تۇرۇپ، مۇھىم ئىشلارغا قارار چىقارمايمەن. قارار چىقارمايمەن. والقلب سما نحو السماء مترنما.